السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ خوگران و پختنو دنے ویڈیو سری و زلبیاز تاسو پدرون خدمت کے عزیرم نند ویکلی اپ ڈیٹس پا حوالا بے ودری خبری کچھ سمر اپ ڈیٹس منگ تمہیں لاو شوئے دا آغا بدر سر شریکو نمی کو میں ویڈیو سوار جمعہ ورز دا ویڈیو بسبا وکم خبیام دیر کتون کو آغو اختنا کولے چیار تاسو ویڈیو وکے کدار سمر سنیم آگانو اپ ڈیٹس تاسو تمہیں لاو شوئے نو تاسو ویڈیو وکے ویسوم را اپڈیٹس راغلے اگر بدر سر شرکوم ویڈیو ترین پوری پوری چینل چانے سبسکرائب کرے چینل سبسکرائب پہ او دگنٹے نشان ورسر ہوئے چیدہ سے نیو ویڈیو تاوستہ وقت وقت میں لابی گی خرازو مزید خفلٹا پہ ایک محبوڑان دی بوزو چی سوم را اپڈیٹس تا پہ خوری آرہ کراچے میں لاو شوئے دا اگر خبلو کتن کو سر شرکوم باقیا کنور اپڈیٹس بیا سبا میں لاو شو سبا بدر سر شرکوم دا اگر یو کوشش پہ زمنگا رازو پارشد سنیما پہ خور کے دارشد خان پہ ڈائریکشن کے فلم لگی دلے دے دس خوشی بمانے بیاد علی قتلی خان پہ ڈائریکشن کی پناس سنیما پہ خور کے فلم لگی دلے دے غلامی نمانم چیدہ غفم دیر زیادی او خب فلم دے بیا رازو سابرینا سنیما باندے دیو شو دا غشوے دے چیرا پاغا باندے شو دا شو کم ایوا دا غدر سر ہم پا دی ویڈیو کی شریکو مچی یارا شو دا امن تحپا چی دا لی جمال و نور کاسٹ پا دا غا شو کی پکی دے بیا مزید دا کراچی دا کتن کو دا فارا ہم چی کم اپ ڈیٹس پنگ تے ملاوی گی نمونگ برپورا غا کوشش کو چی رخ پلو کتن کو سر شریکو پا مسارت سنیما کراچی کی خیر دے یار نشہ دے خیر دے یار نشہ کی رے دا غا فلم لگی دلے دے اور سرا پا پیکچر ہاو سنیما بانے ہم یو خب فلم لگی دلے دا شاید عثمان پڑا رکشن کی یو بل دیدن ورسرا پاپشا سنیما کراچے کی بدماشان سر مچیڑا داغا فلم لگی دلے داغا اپ ڈیٹس ہو دا ویکلی اپ ڈیٹس غالبا سواد تا ہو یو دو سنیما گانے دا پی خبر میستی چو داغی اپ ڈیٹس سنگ میلاو شی بیا با کوشش کم چا غدر سرا شریک کم اسمان را کی اجازت دلوی اللہ پامان